شرم تو بکنے، ڈبے مرے۔ صحیح گوشے، رمضان مبارک ماہ بھی شنا آرام نہیں، کلے عام شروع ہاں۔ شمے جوانی نالت ہے، کسانی کسانی چک روچگاں۔ شما نشتگے تے کلے عام ورگا کا؟ منا بچارے، بے سورا من روچگاں۔ روچگا یل مدے تا، شما جوان تا، من لوگا برے، منی پیرے پت، پیرے مات، سئے انچکے چک روچگاں۔ چم جال کتگاں شما میں، چم۔ کجا روگا عمران تو؟ من نمازا روگا۔ نمازا؟ ہاں۔ برو، برو، من پیداکا۔ صحیح ہے، من روگا، برو۔ شرم بکنا، شرم۔ کمو بھی شما چم آپ ماننے۔ کئی کرا گتگا پکوڑا؟ شکور کرا؟ ارے شکور پکوڑا وش۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا ساتھیاں، اگر نوں من ایشی خلاف ویڈیو بنا، بہ بنانی گڑا من ملامت ہوں، شری سری ویڈیو بچارے۔ اے سکیں مطلب ایشی کہ بدتمیزی بچکی میں رفیقی چے بلائے کراچی والے۔ اے چیشے سبکوئی پورا ہوا۔ سمجھتے نا؟ اے کر کب تک نزان رمضان توہین بی، کہ توہین بی، چی بی، اے چیشے پرواہ نہیں۔ اے ہمینچو نزان کہ اے منی ویڈیو انو دوشی کہ جس کو کہ ٹک ٹاک زر شر رنگ، اے وڑی مردم کمائنگا حرام ہے نا۔ اے رمضان سر سر توہین کنگا ہے۔ نو ایشی واسطہ من ویڈیو بہ بنائینی پدا مردم گوشی تو ہر کسی پشتا کپتگی۔ ہم ہر کسی پشتا نہ کپتگ، انچی کار کنگا، اے پونزے سر نہیں دی چم کشی۔ یا کہ ایشرا وت شما کراچی والا ایشرا سمجھائیں بھائی چو مکاں۔ سمجھتے نا، ایشرا کسی رابطہ چیزا بگو بھائی اے وڑ مکاں، دینی چیزانی گوں مذاق مکاں۔ رمضان دینی چیزی، اے فرض ہیں، اللہ حکم ہیں، قرآن حکم داتا تو چو مکاں۔ اے شریں کار نیاں تو کنگا ہے۔ وتا بکپ، وتا پادا۔ اے رمضان سراسر توہین کہ تو چو کنے۔ دیگہ مردمان تو چی درس دیگا ہے تو چی، یعنی مخلوق ذہن چی دیگا ہے تو؟ اگر ہمیں ویڈیو تو لاسٹ تک پہ عزت ببنائیں تو چچو یک شریں پیغامیت۔ چچو یک شریں زبردستیں یعنی کہ گپیت کہ تو لاسٹ تک وتر بداشتیں۔ آ مردارا راہ دا نماز تو بھی بوشتی نے گوں۔ چشیں کار کنے پدا نندے و مردمانی مطلب رمضان توہین کنے و پدا ظاہر ہے کہ مردم گپ و ضرور ضرور جاں۔ شرا بشرا بگو اللہ دوستی چو مکاں، وتا چی بکپ، وتا چی پادا۔ یہ طریقے نہیں کہ تو کنگا ہے۔